بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the most gracious, the most merciful. الدعاء والقرآن في الجوال يجوز ولا ما يجوز؟ ما يجوز. علماء من قالوا أيهونم طروا أدلم لمن عندنا مكنيات طروا. أولا قالوا ذهب أكثر العلماء بمنع الدعاء والقرآن في الجوال. ليش؟ قرآن طروا أدلم طروا نو، دعاء طروا أدلم طروا نو، لكن قالوا إذا رن القرآن مثلا عند سوي دول الحل كذا هلا قرآن نو يا أيها الذين آمنوا قوا أنفسكم إلى الجوال من دونهم تارجوا أنت زنبلة السماء له يمي سماء سو أيتنا ناكم قطة نوم تقرطوا يا أيها الذين سل قطة تقرطوا الله. طيب يوم تقرطوا كهونه لمن دونه قرآن يسقبه والله إني بعلم يالسوش هين لما ملسا يتشلون اتأيكاتشو الله ملسو استي قرآن لبركانه يسقبه. طيب نبي الله سبحانه وتعالى من دونه ميلو وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا أدلم يالو قرآن كتقرأ زنبله سماونه ميلو أنت قل قرآن سيجمر تقرطوا الله يهون جلاد اللموي. سلازي قرآن بزينو دعاء دمو يمي قرمنا يمي السكنو دعاء دمو. طيب قرآن انتني مثال الله مثلا اللهم هدنا في من هديت إلى انتنو أدلم أهون كانت يمتطلبوا آمين لتنو እባካችሁ ልጠይቃችሁ እየሰቃችሁ ስትመልሱልኝ አንድ ሰው አይታችሁ ታውቃላችሁ ጀዋሉ ሲደውል اللهم هدنا ሲል آمين የሚል ሰው አይታችሁ ታውቃላችሁ? مستحيل እንደዚህ አይተናናቀም። طيب آمين ብለህ ዱዓ ማትቀበል ከሆነ ለምንድን ነው ያስገባኸው እዚህ ለማሾፍ ነው? ይህም ነገር አይሆንም። ምክንያቱም آمين ብሎ የሚቀበል ሰው አይተናናቀም። እሺ ሶስተኛ በሐማም ውስጥ እያለህ ቁርአን ይከፈታል አንዱ ይደውልና ቁርአኑ ይቀራል በሐማም ውስጥ ያለ ደግሞ ቁርአን መቅራቱ በጣም የተከለከለ ነው። ይሄ አንድ ነው። طيب تشويش المصلين በሰላት ውስጥ ያለ ደግሞ ቁርአን ሙዚቃ ምናምን ሲል አንድ ሰው ኢማሙን የተከታተለ እያለቀሰ በቃ እንትን ሆዱን እየበላው በቃ ባጠገቡ ሆነ ሙዚቃ ሲብል ወይም ደግሞ ቁርአን ወይም ዱዓ ሲነሳ እሱ በጣም ይረበሻል ይላሉ። طيب ከዛ በኋላ في الدعاء نعم هل مثلا إذن ما فائدة القرآن وما فائدة الدعاء؟ سؤال ما دمو أن نقر لتأيكه ترى دول بالتارقو من دنو يميقوده يهم يملسو سو يلم لمثاليني عند سيدول اللي شر يمتل كادر ركوت من يقود البنيال. طيب موسيقى كادر ركوت من يجمر اللينيال يميجمرنا يميقود له إناك ألن نعم የሚጨምረው ሙዚቃ ከሆነ ዘንብ ነው ዱዓ ከሆነም ወንጀል ነው። ግን እኔ አንድ ተራ ደወል ባደርገው ቃጭል ባደርገው ምን ይጎዳኛል? እኔ ዋናው መልእክቱ ምንድነው? አንድ ሰው እየደወለ ነው ለማለት አይደለም የፈለከው خلاص ቤት የሚያንኳኳ አለ። ለምሳሌ እኔ ጀዋል አሁን ባሰማችሁ ኳ ያረጋል ቤት ነው የሚያንኳኳ። ያንዳንድ ሰዎች ደግሞ አሉ ያኒ ጎርፍ ያኒ ውሃ ፋፋቴ ሲወርድ ደግሞ ድምጽ ይሰጣል። አንዳንዱ ደግሞ ጀረስ አለ ሪንግ ያኒ ተራ እንትን። ይህ ቢሆን ምንድነው እንትኑ ጉድለቱ? اذا نقول ከዛ በኋላ نقول اظن الهدف منه هو التنبيه يعني ዋናው መልእክቱ እየደወልኩ ነኝ ማለት ነውና ለዚህ ማንኛውም ድምጽ ሊሆን ይችላልና ከዱዓ كقرآن كأذان كموسيقى كميربش انتن دمصش بمولو بنرق نو يمشالو نلالن. اشي